نوان نوان ڪم اهو شروع نه ڪندو. ڀئي پهرين ان کي کپي ضرورت آهي ٻن روٽين جي ۽ ڀڳوان چار روٽيون ڏنيون ته هو ائين نه سوچيندو ڪي هاڻي مان اڃا وڌيڪ ڪمايان. اهو چوندو هاڻي مان وڌيڪ ڀڄن ڪيان. هي ستسنگي ماڻهوء جي نشاني. ۽ سنساري ماڻهوء جي نشاني، چوندو هاڻي مان گهڻو ٿو ڪمايان، هاڻي مان 20,000 ٿو ڪمايان، هاڻي مان ادم ڪندم 40 ڪمايان. هاڻي ائين ٿو ڪيان بغل ۾ هي ٻه ڪم ڪري ٿو ڇڏيان پيو. اتون پئسا ايندا رهندا. هيئن ٿو ڪيان مان هڪڙو هڪڙي گاڏي ڇڏي ٿو ڇڏيان ڪرائي واري بڙيا ڊرائيور هلائيندو رهندو. ها ڊرائيور هلائيندو بڙيا پئسا ايندا رهندا مون کي. وچ وچ ۾ مان فون تي کڻي حال چال وٺندومان. ڪڏهن گاڏي کڻي هلي به ويندم نه مان ڏسڻ اتي. ڇا ٿيندو بڙيا ڊرائيور هلائيندو مون کي پئسا ملندا. فائننس به ٿي ٿي وڃي اڄڪلهه. جو جو ڪرم ڪيو لالچ لڳ. جو جو ڪرم ڪيو لالچ ڪر. تنهن تنهن آپ بنڌايو. تنهن تنهن آپ بنڌايو. سمجهه نه پري بکئي رس رچيو. سمجهه نه پري بکئي رس پريو. جس هري ڪو بسرايو. جس هري ڪو بسرايو. جيڪي جيڪي لوڀ لالچ ۾ اچي ڪري اسان ڪرم ٿا ڪيون، ها هن ۾ فائدو ٿيندو، هن ۾ ايترا بچندا، هن ۾ ائين ٿيندو، هتي ائين جمع ٿيندو، هي پنهنجي پٽن جي لاء، پوٽن جي لاء، پر پوٽن جي لاء، اڳتي جي لاء، هن جي لاء مان سڀ جمع ٿو ڪيان، تنهن تنهن آپ ٻنڌايو. ستگرو چون ٿا پاڻ کي ئي جنجيرون ٿو ٻڌين. متان سمجهين ته تون ڪمائي ٿو اچين. جيترو لکيل آ اوترو ته اونئين ئي ملندي توکي، جيڪو نه لکيل آ پوء چور چوري ڪري ويندا، ٻار اڏائي ڇڏيندا غلط عادتن ۾ الٽو انهن جو به نقصان ڪنداسين اسان. تنهن جي ڪري سائين اتنا ديجيي جا ۾ ڪٽنب سماء. جيتري ضرورت اهي اوترو ڪمائي ڀڄن ڪجي، مين ڀي ڀوکا نا رهون ساڌو نه ڀوکا جاء. اها ڪسوٽي آ ته ڀڳوان جو ڀڳت جيڪو هوندو آ اهو وڌيڪ نوان لوڀ لالچ جا ڪم شروع نه ڪندو آ. اچو اهو اشلوڪ دهرايو ڏاڍو پيارو اشلوڪ چئو انپيڪشه شچر دڪشه شچر دڪش اداسينو اداسينو گت ويٿه گت ويٿه سروارنڀ پريتياگي سروارنڀ پريتياگي يو مد ڀڪته يو مد ڀڪته س مي پريه. س مي پريه. اهڙو جيڪو ڀڳت آ مون کي ڏاڍو پيارو آ.